جيئن الله جو محبوب هڪڙي جبل کان پيو اچي. هيڏانهن وچ تي جبل آ، هيڏانهن مديني جو سائين آ، هيڏانهن هڪڙي هرڻي ٻڌي پئي آ، شڪاري ان کي شڪار ڪري آيو آ، ٻڌيون ويٺو آ. هيڏانهن آمنه جو لال پيو گذري، هرڻي منهنجي محبوب کي پڪاريو، يا رسول الله، يا حبيب الله. اسان جا منهنجا محبوب. منهنجي ضمانت پائي. سائين ڦري هن پاسي آ. صحابي فرمائن ٿا هرڻي ٻڌي پئي آ. شڪاري ستو پيو آ. منهنجا محبوب ان هرڻي جي پاسي ۾ اچي ويٺا قلعي جي پاسي ۾. هرڻي عرض ڪيو رحمت وارا نبي! تون سڄي سڀني سان محبت ڪندو آهين، پيار ڪندو آهين. اڄ منهنجا محبوب منهنجي ضمانت کڻ مون ۾ ضامن پئو منهنجا سنا ننڍا ٻچا معصوم جبل ۾ روئندا هوندا سڄي رات اما اما پڪاريون هوندئون. الله جي محبوب هرڻي کولي پاڻ اتي ويٺا. هرڻي کلي، ٽپ ٽپ جو آواز آيو، خوشي ۾ هلي. شڪاري اٿي پيو، چوڻ لڳو، يا محمد صلي الله عليه وسلم، هتي منهنجي هرڻي ٻڌل هئي. سائين فرمايو، ها مان کولي ڇڏي آ. سائين مون رات محنت ڪئي شڪار ڪري. سائين فرمايو، مان ضامن ويٺو آهيان، هرڻي پنهنجي ٻچن کي کير پيارڻ وئي آ. کير پياري موٽي ايندي، جي نه موٽي ته مان ضامن آهيان توکي هرڻي ڀري ڏيندس. هاڻي جڏهن شڪاري ٻڌو ته واعدو ڪري آئي آ، وئي آ، موٽي ايندي. سائين کي عرض ڪيائين، سهڻا، جهنگ جو جانور کلو، واپس ڪيئن ايندو؟ منهنجي حبيب فرمايو، جيڪڏهن ڪنهن ٻي قوم جي سردار سان واعدو ڪري وڃي ها، شڪ هو ته موٽي الائي نه، پر وما ارسلناڪ الا رحمة للعالمين. مان رحمت للعالمين سان واعدو ڪري وئي آ، موٽي ايندي. هرڻي وڃي ات پهتي. جبل ۾ ٻچا ڊوڙي آيا، اما سڄي رات توکي ڳوليوسين، الائي ڪٿي هيا؟ ماء چوڻ لڳي، منهنجا ٻچڙو، هينئر ڳالهين جي ضرورت ناهي، توهان کي خبر هجي ته مان قيد ۾ هيس، شڪاري شڪار ڪري ٻڌيو ويٺو هو، مديني جا سائين گذريا، انهن کي مان پنهنجو ضامن ويهاري آئي آهيان، ٻنهي جهانن جي سردار سان واعدو ڪري آئي آهيان، جلدي کير پي وٺو، متان اهو شڪاري اٿيو هجي، منهنجي محبوب کي ڏوراپا ڏيندو هجي، منهنجي حبيب ڪريم کي متان طعنا ڏيندو هجي، جلدي ڪيو منهنجا پيارا مسلمان ڀائرو! ته ٻچڙا چوڻ لڳا، اما! جيڪڏهن اسان سڄي رات کير ڪونه پيتو، مئاسين نه، ته اڄ به ڪونه مرنداسين. اهڙو لال مهمان ٿي اسان وٽ آيو آ ته اسان کي به وٺي هل. هن بهاني سانگ سان اسان به مديني جو گهوٽ ڏسي اچون. سبحان الله سبحان الله سبحان الله. هرڻي ٻچن سوڌو آئي سائين وٽ. شڪاري اهو منظر ڏسي حيران ٿي ويو. واه سهڻا تنهنجو شان. معنيٰ سائين عام جي لاء ته مهربان آ پر رب ٿو فرمائي بالمؤمنين رؤوف الرحيم جيڪي منهنجي مصطفيٰ جا غلام آهن، ميلاد ڪرڻ وارا، رسول الله سان قرب محبت ڪرڻ وارا، انهن جي لاء رؤوف الرحيم منهنجو حبيب رؤوف به آ ته رحيم به آهي. سبحان الله سبحان الله. هي سهڻي منهنجي حبيب جو شان اوهان ٻڌو.